پردیسیاں الراسیاں کوئی مدد کوا وہا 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 نبی مازارا دی پاکردہ نبی مازارا دی پاکردہ او کوئی لٹ تو بچا وہا او کوئی مدد کوا وہا نبی مازارا دی پاکردہ کوئی لٹ تو بچا وہا او کوئی مدد کوا وہا پردیسیاں الراسیاں کوئی مدد کوا وہا پردیسیاں الراسیاں کوئی مدد کوا وہا جماعت کی بات سیدہ بیٹی قبول منظور فرمان الراسیاں کوئی مدد کوا وہا پردیسیاں الراسیاں کوئی مدد کوا جماعت کی بات سیدہ بیٹی قبول منظور فرمان الراسیاں کوئی مدد کوا وہا میرا غازی ویرن ٹر گیا ہے نا اکبر ہے نا قاسم ہے میرا غازی ویرن ٹر گیا ہے نا اکبر ہے نا قاسم ہے کلا رہ گیا ہاں پردیس دے وچ کلا رہ گیا ہاں پردیس دے وچ اسوار کرا وہا او کوئی مدد کوا وہا پردیسیاں الراسیاں کوئی مدد کوا وہا پردیسیاں الراسیاں کوئی مدد کوا وہا وقت اذان اے وقت اذان علی اکبر اذان دے اے وقت اذان اے وقت اذان علی اکبر اذان دے بولے پیسر سے صفت پیغمبر اذان دے اے وقت اذان اے وقت اذان ہے وقت اذان یہ آخری اذان ہے سجدہ بھی آخری یہ آخری اذان ہے سجدہ بھی آخری عرش بری پہ سنتے ہیں حیدر اذان دے وقت اذان علی اکبر اذان دے بولے پہ سر سے صفت پیغمبر اذان دے وقت اذان ہے وقت اذان ہے وقت اذان ہے وقت اذان ہے وقت اذان ماتمی کی مولا بیوٹی اپنی بارگاہ میں قبول و منظور فرمائیں وقت اذان جنہوں نے اس مجلس کا ماتمداری کا اہتمام کیا ہے بانیان ہے مولا پانچن بعد ان کی یہ حاضری اپنی بارگاہ میں قبول و منظور فرمائیں اور اس عزاداری میں جنہوں نے حصہ لیا ہے لنگر میں حصہ لیا ہے مولا ان کا حصہ اپنی بارگاہ میں قبول و منظور فرمائیں اور جو ماتمی سنگتیں باہر سے آئی ہیں مولا ان کی حاضری قبول و منظور فرمائیں اس وقت خاص طور پہ شراز حیدر جن کی ڈیوٹی لنگر پہ ہے مولا ان کی یہ حاضری اپنی بارگاہ میں قبول و منظور فرمائیں مولا بانیان کی زندگی فرمائیں اور ایسے ہر سال وہ مولا کا ذکر کرتے رہیں اور جملہ مومنین کی دعائیں کہ جو مومنین بیمار ہیں بیمار کربلا کے صدقے مولا ان کو شفا کامل عطا فرمائے جو مومنین بے اولاد ہیں جناب رباط کی اجڑی چھوڑی کے صدقے مولا ان کو اولاد نرین عطا ہمارے بھائی سبتین بھائی ان کا بیٹا بیمار ہے علیل ہے تمام مومنین دعا کریں بیمار کربلا کے صدقے مولا ان کو شفا کامل عطا فرمائے جو میری بہنیں مائیں بچیاں باہر سے تشریف لے کے آئی ہیں
जो उनके दिल की नेक हाजात हैं मौला अपनी बारगाह में कबूल व मंजूर फरमाए। इलाही आमीन। मोमिन भाई के दो बेटे बीमार हैं, जनाब इमाम सज्जाद अलैहिस्सलाम की बीमारी के सदके मौला उनको शिफा कामिला अता फरमाए। इलाही पीर खालिद हुसैन बीमार हैं, मौला उनको शिफा कामिला अता फरमाए। और इस आज़ादारी के सदके, इस मातम के सदके परवरदिगारा तुम्हें इन मातमियों के मातम का वास्ता, इस आज़ादारों की पुकार का वास्ता हमारे बार में इमाम का जल्द ज़ोर अता फरमाए। जो मोमिनीन पे औलाद हैं दोबारा दुआ मांग रहा हूँ मौला उनको औलाद नरीना अता फरमाए और मातमी अता फरमाए। जिन्होंने ये तमाम किया मौला उनकी हाजिरी अपनी बारगाह में कबूल मंजूर फरमाए। इलाही आमीन। मौला हमारी दुआ बेटी अपनी बारगाह में कबूल मंजूर फरमाए। अल्लाहु अकबर वक्ते अज़ान। अल्लाहु अकबर अल्लाहु अज़ान है वक्ते अज़ान। अल्लाहु अकबर है वक्ते अज़ान। अल्लाहु अकबर ऐसी और वीडियोस देखने के लिए हमारे YouTube चैनल को सब्सक्राइब करें। बहुत शुक्रिया।